یک بی تولگے و یک بی مشکے و یک بی شیرے۔ شیر چونا جنگل ءِ بادشاہ ایں، بلے تولگ و مشک کمے جنگل ءِ بادشاہ ءِ کرا ترساں۔ بلے تولگ جنگل ءِ بادشاہیں شیر ءَ گوں شریں وڑے ءَ ہوار انت و آئی ءِ کرا نندیت و پاد کئیت۔ بلے مشک بزگ دور دور ءَ چکری کہ اشانا گژن مگے و منا پدا ذلیل مکناں۔ گڑا یک روچے چون بی کہ تولگ ظاہریں شیر ءِ کشا نشتہ و شیر ءِ خاصیں مردمے۔ گڑا تولگ ءِ بازار و مارکیٹ ءَ چو برمیں کہ گپ نہ بی۔ گڑا تولگ دست جنگی نہ بی جنگلانی تہا کہ ہر جاگے کہ تولگ راج کن۔ گڑا یک روچے مشک چاری کہ تولگ و کس ءَ سرگا نیلی، گڑا من وڑے بکناں کہ تانکہ شیر ءِ کشا برواں، شیر منی ہم سنگت بہ بی و منا ہوں تولگ ءِ وڑیں برمے گوں میتگ ءَ گون بہ بی۔ گڑا مشک سوچ کنگ ءَ لگی، سوچ کنگ ءَ لگی، مشک لاتی ترتیب کن، انگو آنگو وتارا شیر ءِ کرا سر کن۔ گڑا تولگ چاری یعنی مشک کجا چہ کجا شیر ءِ کرا اتکا، گڑا تولگ زوری مشک ءَ را گوشی کہ ترا را چون ہمت بوتگ کہ تو اتکگے تا نشتگے۔ گڑا مشک برم ءِ سرا تولگ ءَ را گوشی کہ ترا ہچو ٹائم ءَ تو ہر جاگہ نشتہ وتی برم ءَ را پیش داشتہ، و نوں مرچی من کہ ادا شیر دیوان اتکاں، نوں تو منا شے کہ چشیں آئیں پلانے۔ گڑا تولگ کمے اجکہ بی۔ تولگ چاری یار اے مشک ہچکیں نی شکریں بلائیں مجالے سجیں دیوان ءِ توکا منی گوما دپ ما دپیں۔ گڑا شیر پشتا چہ آوازے دنت تولگ ءَ را کہ بل اے، اچو تو مئے سنگت ئے، اچو مشک مئے سنگت ایں۔ گڑا مشک ءِ برم برجم بی۔ گڑا تولگ وڑ وڑیں حربہ استعمال کن، مقصد شیر ءِ باز چیزا نقصان دیانی نام ءَ مشک ءِ گا، کدی اے چیزا کن، کدی آ چیزا کن۔ گڑا مشک بی چالاک بی، مشک تولگ ءِ سجیں ہما کہ کارکستگی ہستاں سجیں نزان۔ گڑا مشک یک روچی بادشاہ ءِ گڑا ہمے وڑیں لاتی گپ و گوشاں پر کنت کہ شیر اشکن، شیر توار کن۔ گڑا تولگ ءَ را گوشی ترا ہچو ٹائم من ہچو سنبھالتا کار کتا، آئی ءَ چہ باوجود بی تو اے وڑ کو۔ شیر ءَ را گڑا تولگ ءَ را شیر سزا داں۔ شیر ظاہریں بادشاہ ءِ حکم ءَ سزا کہ دنتی، سزا ءِ دیگا چہ بعد گڑا شیر مشک ءَ وتی نزیک ءَ کن۔ گڑا مشک یک روچی گڑا تولگ ءِ کرا رو، تولگ ءَ را گوشی کہ ہاں، ترا یاد نہ کن، من ترا ہما روچاں گوشت کہ وتی برم ءَ وتی نزیک ءَ بدار، مرچی ایشی من شیر ءِ کشاں چہ تو چو بزگ ئے۔ ایشی مقصد ایش انت کہ انسان ءِ توکا بی فطری طور پر لاتی چیز موجود بی۔ آ گوشی یک چیزے کہ من کنگا یا بس یکی من بہ باں، دگہ کس ءَ را موقع مہ رسی۔ بلے سنگتاں، اے وڑ، اے سوچ دارگ گوں باز خراب ایں۔ باید انت درست یک وڑا سوچ بکناں۔ اگر یک مردم یک کارے کنگا ایں، تو کنگا ئے، ترا را، آئی ءَ را ترا گوں ہچ وڑیں اعتراض نہیں۔ تو کنگا ئے و آئی ءَ گوں ترا پرچا اعتراض بی؟ تولگ و شیر و اور مشک قصہ، دیمتر دگہ نوکیں قصہ شمئے واسطہ کاراں۔ گوش بدارے، من کمبر حسین۔